الله الرحمن الرحيم. وأما الرباعي المزيد فيه وهي المزيد فيه أمثلته أي بأبجاته بحكم الاستقراء. Yani misali وراء استقرائه ثلاثة سنة. أوري. بس. الوراء وراء العرشتمي. تفعل يجي تفعل بزيادة التاء كتدحرج ماضي تدحرج مصدرية ثم لامه تدحرجان دأويدا المصدر دا لام مضموم بيه لام أول فرقا بينه وبين فعل فرقا بينه وبين فعلوي. Çünkü mesela تدحرجان buna ایجاد یک بره بقى تدحرجا تسنية تسنية ماضي. ويلحق به تجلببه. إلحاق كرم تدحرج تجلببه إلحاق إلحاق نجم رباعي مزدوفية بس ثلاثي مزدوفية. وما يجبوك وكرباعية وكرباعية قلت من الحق رباعي. مفهوم؟ أي لبس الجلباب يعني جلباب تخكر ارتيا سري بيركا تجوربه أي لبس الجوربه. آه. لبس الخكر چورا گوره. تفيهق أكثر فكرا بالخبر. ترهوك يعني تبختر خوراكر. تمسكن أثر الدل والمسكنة يعني خوا زلي نشاندا. تماما. وفعل لي جمع قربعي مزوفية يجب تفعل لي مقص شخصي بابن. حرفك تفعل لي ويبدا حرف خب بحرف يبدا حرف أنا باش تونه يجي يفعل لي زيادة الهمزة والنون كإحران أي ازدحم يعني كتنافه إحران إحران مصدري. قال حرجمت الإبل بدبات توب فحران جمد أو توب بود بمطوعة فعل أوي. إحران مطوعة حرجمة يعني مطوعة فعل. يا مرا يعني توب يعني حرجمت الإبل مرة شيء أنا بعض على بعض. يعني ما هب توب. فارتدت أو جي توب. يعني ك كنسة. ويلحق بيتي الحق بإحران جميجة نحو إيقاع ساسة. أفجي ده رباعي مستوفية. ثلاثية مستوفية بالحقي رباعية مستوفية. إيقاع ساسة يعني مجموعة أو يعني سكي خفيش دادا سنگاخوش پاش دادا. إسلام خود سر بريش بشتي خود ريش ولا يجوز الإدغام والإعلال في الملحقين. الملحقين ده إدغام وإعلام نجائزة. تمام مثلا إيقاع ساسة وهذا حبسين هنا جي داخل ناكي. تمام جا قلت الإعلال واستنقاد إعلالتنا استنقية يم تعرف ما قد قد بيلف يعني بي إعلال خيني آخري. إعلال خيني آخري. بخصوص آخر هو في تياس قواري. تمام ثم إجا إدغام إعلال شيء لأنه يجب أن يكون مثل ملحق به لفظا چون قال لفظا وكان الحق به به. إجا آخر جبو پر تأخير كذا كي وكويا پر حساب نكر. وقت بكم ورتي وأنا جي أبي دور مفهوم؟ بس. دقائق والإعلال في الملحق أي في غير الآخر يعني لأن في الآخر جائزة. أوه. إيه. مشون الفرق بين باب بابي إيقاع ساسة وإحراج التسية إضافة كنا شيء حسب بابين يعني. فقرنا بين هل بابا إيقاع ساسة وإحراج جمع أن يجب في الأول تكرير لام دون الثاني. إيقاع ساسة تكرار لام واجبة ملحقة دا شو يتبع وكاوية جيبوا كيف وكا إحراج جمع أما د أويدا دي إحراج جمع ده نجاسة يا شيء نواجبة وجيمة أيرية ميماوي يك جيمة يك ميمة. مفهوم؟ بس. مم. إيه. O kitabı اسمه kitabı mı benek? كده هي. Ê. Erê, erê. Ê. Yani gere viya disa ew bike nekir de ya baba haşa deqê. Yemişî nabin ha. Dibêje tekdîra lamê wacib e ne warê? Belê. Me got benta ew e. Me got ew jî bêjin. Me got ew jî milheq e. Me negot milheq e. He? Me got elan neke me got axirê de çi nabe. Tamam yani ya ka tekrar lamê ji xwe ihbenta da heye. Ihbenta heye. Belê. Ew jî istinaf ka. Lê istinaf nekirî şew jê nanî. Tamam. Evet. Yani tekrara lamê gelen bêjin di ê ku sonay ne elif be. Tamam. Evet. لا يجوز إدغامه ولا الإعلال في المحاق شو ما تقول إعلال تي نجاز يعني إيه آخری دا سرار ناکه جا ئەوە کە بێژە دەبێ گەرەکی تکرار لامی واجبە وەختێک قەل نەبوو بە قەل نەبوو بە وەک ئەلیفی وانە نەبوو بە تکرار واجبە وەختێک قەل بوو بە یەکا من قەل بە تکرار نەوە بە تۆ پێچی كيف الأورتي وإسلام قال الأورتي حبان طن الأورتي. يعني قريب شيء سابقا يعني قلت والفرق بين ما إقاسة احنا جمع يجب في الأول تكرير اللام دون الثاني. ويجي تكرير اللام إيه إعلان بكي وكا إيه باشية ما قرأت كيف باشية ام بيج خيني وانا بنا لازم تكرير اللام تكرير اللام دون الثاني. مفهوم؟ ويفعل له أنا قاعديها بنابره هو وانجبي حسب كده. ويفعل له يجي يفعل له بجات الهمزة واللامي نوري وهو بسكون الفاء إف وفتح العين وفتح اللام الأولى مخففة إفعاله والأخيرة بش إفعال له اخشعره جلد اخشرارا أي أخذته قشعريرة يعني قشعريرة يعني وأوه جشبو كش تمام يعني مية جلدي جشبو تمام. لا تذكر. تنبيه. الفعل. دوام تكن. بئس. تنبيه هذا تنبيه. الفعل ما متعدي الفعل ما متعدية وهو أي الفعل الذي يتعدى وهو الذي أي فعل نزا يا جرى أي الفعل بكبشتي الذي ياش جرى سيكين أو شيء وهو وهو أي الفعل. وهو يا متعدي وهو متعدي وهو. El-fi'lu lezî. Yani gere ey tune be. Tamam. Bes. Ve huve müteaddi. Racê bal müteaddiye ne bal racê bal evê ye. Ne racê bal fi'lê ye. Bê ey ke tefsîra wî. Bes. Ya jî ve huve lezî ve huve lezî ey fi'lu lezî. Ya jî gere ey fi'lu piştî ellezî bêje. Çünkü ellezî ji berdê ji fi'lê ye. Bes. İذا müteaddi ellezî yani ew fi'la. Yani ey fi'lu lezî. Tamam. Ellezî ey fi'lu lezî. Yani bu bike dibel bir rast çene biye. Muskabira çavayın aynı. Keda ku îbare nîtiye ey nenîtiye. Hı. İçin. Hı. Se îbare keda ku anîtiye ey nenîtiye. İşte Akice'de. Ey tabi. Haşiye'de. Neresi? Hı. Ey nenîtiye. وهو الفعل الذي اجتناب يعني هو راجب الفعل والفعل الذي تمام يعني وهو الفعل الذي يعني موصوف الذي تقديس كوي شاقي وقت يقول أي تفسير هو تكي هو راجب الفعل نتبه وهو أي الفعل الذي أي المتعدي الفعل الذي بيتصاد به مو ما به مفهوم؟ Bes. فهمت يعني عبارة يعني قال ولا بكده إذا الفعل متعدي وهو متعدي الذي يعني أي الفعل الذي أولا بيجي ده باشت وفعل يتعدى من الفاعل أي يتجاوز إلى المفعول به. فعل شبه المفعول به. كقولك ضربت زيدا. مفهوم؟ Bes. إذا فإن الفعل الذي هو الضرب قد جاوز الفاعل زيد. تو درباس بيه چه؟ زيدي. فالدور مدفوع دور چنابه. چما؟ فإن المراد بالقول يتعدى معناه لغوي. çünkü مثلا يتعدى معناه لغوية. مثل دور قصر دون قويا. Bes. دور يعني مثلا بيجي فعل يا متعدية. متعدي كي جاية؟ اكو متعدي به فعل با مفعوليت هي متعدية تفسير كيف متعدية؟ Bes. وقت يكون نبيجي ميزة ما جو چه؟ ما جو يتعدى أي يتجاوز. ما تفسير كيف بمعنى لغوي. Bes. وش معنى متعدي ما معنى اصطلاحي يتعدى بمعنى لغوي. Bes. نعم تشتن لو شي لامه وبيناي ناس كده يعني متعدي متعدي نادي ناس كده. Bes. ها إذا لو ما بيجي فإن شو ما دور الموسوعة شو مراد بقولي بيتعدى معنى لغوية متعدي معنى اصطلاحية يعني متعدي اصطلاحي كي جاي يكفي لو درباست به لكن متعدي كي جاي او يكون متعدي به يعني متعدي ايش خم متخازم ناس كم متعدي ناس كم غير متعدي بني متعدي ناس كم. Bes. مفهوم؟ Evet. ماذا؟ عم بين نسخة او ياسكي يا وكبو ياسكي ماذا؟ الفعل متعدي وهو أي المتعدي الفعل الذي وهو أي المتعدي. Bes. الفعل الذي يتعدى. تمام. Evet. نسخة دورية. Evet. نشوف وإنما قيد المفعول به. وإنما قيد المفعول بقول به هو متعدي أو بتشبه المفعول به. لو ولا ما قيد المفعول كده به هو مفعول به. Evet. أو كان مفعول مطلق نبى متعدي يقول لأن المتعدي وغيره سيان في نفس ما عدا المفعول به متعدي وغير متعدي وكهفن بالنسبة غير مفعول به ده. تمام. Evet. يعني آ لازم يجي خرجت خروجا. نوري. Evet. آ لازم يجي نسبة مفعول مطلق كه وآ متعدي أو جاء مفعول معهود كه أو جاء مفعول معهود كه أما مفعول به صار جاء متعدي. مفهوم؟ Bes. Evet. ناو اجتمع القوم ميزة قوم شربوا الأميران مع الأميرين ميزة فاجتمع لازمية لذر وهو الأمير مفعول معه في السوق مفعول به غير صريحة يجب مفعول فيه اجتماعا ومفعول مطلق تأديبا جبوا أدبون مفعول له إذا تعقيب تأديبا نوري. مجلس. المفعول لدني إيه لازمي يجي ناس فهون كنو هو مفعول به شي فعل قام فعل متعدي وفعل لازمي مفعول به. تمام. Bes. قام فعل متعدي ناس مفعول به كما لازم نقل ولا يعترض بنحو ما ضربت يك بيجي متعدي كي جاي افعل فعل شباب مفعولي انت ما ضربت زيد زيد نخس. Bes. ما فعلت لا شوكي تبي ليه نخس. Evet. Wê çaxê viya ji binê mef'ûl ji fêla mutedî derket. Halbuki ev jî mutedî ye. Got na îhtiraz tê nayê kirin. Yek nikare vê îhtiraz bike. Çima? Çima nikare îhtiraz bike? Çima eletê nefiyê ye? Çima la? Bazara tu zêde nikare îhtiraz bike. Li'enne el-fi'le in uride bihi lafzuhu. Eger xaye me lafzê fi'lê be ellezî huwa darabtu min yan lafz nûr hebe. Ê fewe qed yete'edde el-mef'ûl bihi fi nehwi darabtu zeyden. Tamam. Li vir mesela ma darabtuyê cana jî darabtu zeyden heye. Yani cana jî bi te'dîdê teliye. Ne Ve in uride bihi lafzul fa'ili vel mef'ul. Yani bê lafzê fa'il û mef'ulê hebe faza mef'ul bila xifa. Ê zaten ma darabtu zeyden da dîsa ew heye. Fa'il û mef'ul heye. Mesela ev e yani. Yani muhakkak derbas dibe yani kare derbas bibe. Ya ji karî warê bêjî. Yani kar be derbas be. Yani amaç ku refiye yani ya ji murad pêk fa'il û mef'ul hebe. Zaten mef'ul fa'il û mef'ul heye. شو وتنكر؟ ويسمى أيضا. ويسمى أيضا أي المتعدي واقعا. شو واقعي؟ فعلا متعدي بين واقعي. شو ما واقعي اللي يوقع على المفعول به چونكي واقع سر مفعول به دبه. ومجاوزا بين مجاوزي مجاوزتي الفاعل شو فاعل در باس ببر مفعول بخلاف لازم لازم دوريه. أمي هذا. بس. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. بشكركم.